ایا صیاد شرم کن مرنجان نیم جانم را، پر و بالم بکن اما مسوزان آشیانم را. بگردم بسته چون رشته و بر پای زنجیرم، مروت کن اجازت ده که بکشایم دهانم را. به پیرامون گل از بس خلیده خار بر پایم، بود خونین به هر جای چمن بینی نشانم را. ز تنهایی دلم خون شد ندارم مرهم روزی، که بنویسد برای دوستداران داستانم را. من بیچاره آن روزی به قتل خود یقین کردم، که دیدم تازه با گور الفت باشد شبانم را. چو لاهوتی به جان منت پذیرم تا ابد آن را، که با من مهربان سازد بت نامهربانم را. طفل موندم از تو مادر، روی تو در یاد نیست، قامت تو چشم تو ابروی تو در یاد نیست. در سراغت میزنم خود را به هر یک کوی و در، چون که تا امروز مادر کوی تو در یاد نیست. برای آب و خاک این وطن شکرانه باید کرد، برای سبزی ملک کهن شکرانه باید کرد. سخن آزاد دین آزاد، آزاد است ملک ما، برای آزادی علم و فن شکرانه باید کرد. پریشان گشتگان را جمع کرد و انجمن آراست، برای سرور این انجمن شکرانه باید کرد. تاجیکستان تاجیکستان میکنم شکر کم و بسیاری تو، میکنم شکرانه از آزرم و از آزاری تو. از تو من ثروت نمیخواهم، وطن هستی بس است، با خس و خارت برابر زندگی کردم بس است. چیست استقلال؟ عزت داشتن، بر دیار خود محبت داشتن، بر زمین شهرت آزادگان دانه مهر و صداقت کاشتن. گل سحر لب وا کند از خنده های آفتاب، میکشاید صحفه های فکر آدم را کتاب. روزگار آدمی پر از فراز و شیب هاست، تا به بحر رود ریزد هست در رنج و عذاب. تاب آوردن به هر یک مشکل شرط است و فرض، آهن اندر آب و آتش سخت یابد آب و تاب. زندگی پابسته خوشکامی و ناکامی هاست، سال دارد هم بهار و هم خزان اندر حساب. شادی روی زمین که از آسمان نفتاده است، در غم 100 ساله ها شد او به هستی کامیاب. تاجیکستان سر هر سنگ تو بر من وطن است، بر هر بوته و خار تو برایم چمن است. ذره خوبم اگر درس تو از بر کردم، ذره نیکم اگر حسن تو میراث من است. کوهساران تو از نقره و طلاست بلند، تو بلندی ز بلندی وفای پسران. سر هر صخره یک کلبه سنگی است بجای، همراه مهر تو عالم همه گنجد در آن. وطنم ای وطنی میده مردان کلان، دمی که دلبرم مانند گل خندیده می آید، امیدی نو به دل نوری نو بردیده می آید. تنش را داده با پیراهنی ابریشمین آرا، گمان سازه که گل در برگ گل پیچیده می آید. به من دلبر چنان هم آشنا و مهربان گشته است، که او حرفی رقیبان را دیگر نشنیده می آید. بهاری روزگارش رنگ و بوی 100 چمن دارد، رخش گلگل شکفته خاطرش بالیده می آید. کمالی حسن و عشق و آرزو اکنون نصیب اوست، گلی باغ مرادی خیشتن را چیده می آید.
به هر جا که رود با یک نگاهی سحرانگیزش تمام عقل و هوش عاشقان دزدیده می آید. رقیبی بیادب زشتی مکن دیگر بر روی او که از تو نازنینم با دلی رنجیده می آید. یاران همه جا ولی وطن در یک جاست. هر سنگ وطن مثال هیکل زیباست. عالم همه جا عزیز لیکن بر من مادر یکتاست، تاجیکستان یکتاست. من روی تو را شمس و قمر میگویم، گفتار تو را شهد و شکر میگویم. جان و دل اگر چند عزیز است تو را، از صد دل و جان عزیزتر میگویم. متین شو ای مهین بی جسارت، شفق پرتو شو و روشن بشارت. اگرچه عنکبوتان دام مانند، فقط پشه بیفتد در اسارت. دردا که سگ نفس تو زنجیر نشد، از کردن صد گناه دلت سیر نشد. با این قلم عجز که در دست من است، زیر و بمیتی نتی تو تحریر نشد. چهره های ماندگار سال 2016 از 364 صفحه عبارت است که 25 آن ابرمردانی که در باره وطن و ملت خدمت کردن، شاعران هم هست، 25 نامگوی است. Пользуясь случаем, прежде всего я хочу выразить свою благодарность основателю мира и национального единства, лидеру нации, президенту Республики Таджикистан, уважаемому Эмомали Рахмону, за организацию столь важного для нас детей конкурса «Книга мудрости зари сияния», в котором мы можем проявить свои знания, умение читать, думать и говорить. Книги учат нас познать мир, жить достойно, делать добро, любить свою родину и служить своему народу. Два голубя, как два родные брата, жили, друг без друга. Они не ели и не пили, где видишь одного, другой уж верно там. И радость, и печаль, все было пополам. Не видели они, как время пролетало, бывало грустно им, а скучно не бывало. Ну, кажется, куда б хотеть, или от милой, или от друга. Нет, вздумал странствовать один из них, лететь, увидеть, осмотреть диковинки земного круга, ложь с истиной сличить, поверить быть молвой. Куда ты? Говорит сквозь слезы ему другой, что пользы по свету таскаться, и с другом хочешь ты расстаться бессовестный. Как на меня тебе не жаль, так вспомни хищных птиц, силки, грозы ужасны, и все, чем странствие опасны. Хоть подожди весны лететь в такую даль, уж я тебя тогда удерживать не буду. Теперь еще и корм, и скуден так, и мал, да, чу, и вором прокричал, ведь это верно круто. Скажи-ка, дядя, ведь недаром Москва, спаленная пожаром, французу отдана. Ведь были схватки боевые, да говорят еще какие. Недаром помнится Россия, про день Бородина. Да, были люди в наше время, не то что нынешнее племя, богатыри, не вы. Плохая им досталась доля, немногие вернулись в поле. Не будь на то Господь неволя, не отдали Москвы. Мы долго молча отступали, досадно было, боя ждали, ворчали старики, что ж мы на зимние квартиры
Не смеют, что ли, командиры чужие взорвать мундиры, а русские штыки? И вот нашли большое поле, есть разгуляться где на воле. Построили редут. У наших ушка на макушке чуть утро светило пушки, и лес осенней верхушки белеет парус одинокий в тумане море голубом. Что ищет он в стране далекой, что кинул он в краю родном? Играют волны, ветер свищет, и мачта гнется и скрипит. Увы, он счастья не ищет и не от счастья бежит. Под ним струя светлела лазури, над ним луч солнца золотой, а он мятежный, просит бури, как будто в бурях есть покой. وطن از دلها میبرد وطن آدم را میکند آدم بالوپری کس وطن میباشد بختاوری کس وطن میباشد تو بختیار ای نسل آزاد تو وطن داری زیبا و آباد بگرید از او تو را در آغوش همون نکن تو خرزیش فراموش تو فرزندی جان باش بر وطن خویش هم پاسبان باش بر وطن خویش